السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب بنات؟ اليوم رجعنا لكم تفتيح باكجات المومية هذا الجديد. طبعا شحنت 620 شدة. اليوم نفتح الباكجات هذا الصندوق. طبعا نفتح بحظ اللي اشتركوا الجدد. يا الله، بحظ المشتركين الجدد وحطوا لايك للقناة. هاي شنو هاي؟ يعني عادي عادي عادي. هاي بحظ اللي حطوا اشتركوا بالقناة. وبس والله وصلنا لنهاية الفيديو. اتمنى ان تحطون لايك والاشتراك بالقناة. بس والله.